صلى الله عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله جرا دیکھ بل جلواوے نا واہ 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 سبحان اللہ جرا دیکھ بل جلواوے نا دردی منگ پر چھٹ دی نہیں جائے وقت بنوں سک مل پوندے سک ودھ دیئے دل ہٹ دینی او لو پندو شاہ عشاء تونی ول پج بیندوں پاو پھٹ دینی اکرام یسا نت پن کھا دوں او راج دیندے اون دی کھٹ دینی میرے تے فرمائش آکھنے قصیدہ پڑھی تو ہو بے حکم تو پڑھا جا جد تخت یزید تے نہائی او تک پودی او پیر حسین نوابے جائے ایک سو اکوی تیراد تصبر دنال جواب جائے اپنے چھی ماں او بچنے دا کتا لہو دنال خضاب اندھ ذکر جزفر جے ہنج ڈھائے پووے کئی سو نفل سواب اے جھے پاری میں چاولے سونے پتر کوہام نے پودے سونے پتر کوہام نے پودے پئی سامنے لاش علی اکبر دی پئی سامنے لاش علی اکبر دی تیرا صدقہ سبار کماون دا نشہ پیر حسین طریقہ ہے شکو رب دینا لملا وندہ وہ خالد شاہ مکتہ پہلنا پائے گا جو ڈپٹی موگی وہ خالد شاہ لی عجیب لٹھے وہ خالد شاہ لی عجیب لٹھے وہ درد ہر دے نصیب لٹھے وہ درد ہر دے نصیب لٹھے قربان حسین دے شانہ توں قربان حسین دے شانہ توں تیرا صدقہ جنات پچا مندہ